maintenant, on va entamer le TP numéro 2. Donc, on a besoin de hashtag include EOStream. C'est une bibliothèque qui permet d'activer des fonctionnalités in, out, toutes les fonctionnalités d'input-output de programme C++. Maintenant, on va ajouter using namespace espace std point virgule. Donc, le point virgule معناها هنا عندنا une instruction, عندنا أمر استعمل l'espace standard. Donc نستعملو بوان فيرغيل كي يكون معناش امر هنايا c'est-à-dire on a un changement تاع bibliothèque ما عندناش بوان فيرغيل d'accord. Ça maintenant qu'est-ce qu'on va faire, on va int main, on va commencer le programme principal. Donc int main, comme le programme principal commence par int main accolade ouverte et se termine avec une accolade fermée, on a return 0 point virgule. return 0 هذه متعلقة بالتيب تاع la fonction qui est int. Ça maintenant, d'après le TP, qu'est-ce qu'on va faire? D'après le TP, on va déclarer un variable qui s'appelle âge utilisateur de type entier. On va déclarer un autre variable qui s'appelle nom d'utilisateur de type string. On va lire au clavier, c'est-à-dire on va entrer au clavier la valeur de l'âge utilisateur. On va entrer au clavier la valeur de nom d'utilisateur. Et après, on va afficher les deux. D'accord? Bon, maintenant, qu'est-ce que je vais faire? Je vais déclarer la variable. Int âge utilisateur. On استعمل يد وحدة. Deuxième appelle microphone, c'est pour ça les نفخي شوية. Bon, int âge utilisateur. J'ai déclaré un variable qui s'appelle int âge utilisateur au type تاعو entier. Point virgule à la fin parce que c'est une instruction معناها déclaration تاع un variable âge utilisateur. هذا أمر ثاني. Bon, on peut pas كي يكون عندنا variable nom تاعو composé de deux mots ou d'espace ما ينجمش هكذايا يعطينا le compilateur يعطينا une erreur. Ça, la deuxième chose, pour bien lisible, pour la bonne lisibilité de la variable, on ne peut pas utiliser comme ça, c'est-à-dire les deux mots qu'on a attachés, يكونوا كامل majuscule ولا كامل minuscule. Donc âge utilisateur ما على باليش وين نبداو نخلص la lecture تاعو. Donc pour préciser les syllabes, نديرو âge par exemple. وبعد كده le deuxième mot commence par un majuscule ويعاود يكمل en minuscule point virgule. D'accord. Là maintenant on va entrer au clavier la valeur تاعو. D'accord. إذا كانت عندي initialisation نديرو reçoit ونحط la valeur par exemple 56 l'âge تاعو 56. إلا ما عنديش initialisation واش ندير؟ Je vais entrer au clavier la valeur تاعو. كيفاش je vais entrer au clavier? C'est une fonction تابعة appartient à la bibliothèque EOStream. C'est une deux fois supérieure. ومن بعد نحط le nom de variable avec point virgule. CTRL C, CTRL V. D'accord? Je vais exécuter pour entrer la valeur. Je vais exécuter. Bon, maintenant, qu'est-ce qu'on a? On a un curseur qui est en train de clignoter. Donc, on a entrer la valeur. On a par exemple l'âge de 27 ans. Je vais faire entrer, معناها attaque return process return, معناها le programme se termine. وال 27 راهي ديجا maintenant donc في l'âge utilisateur. Donc une fois نسكر la fenêtre noire هذه tout se disparaît. Même la valeur 27 تروح. Parce que هذه la valeur 27 رانا كتبناها في الرام. ما ستوكيناهاش. دونك غير نطفي لا فينيتر هذه سي بون كلشي يعاود يروح. لازم نعاود نيكزيكوتي نعاود ندخل لا فالور. داكور. صح maintenant كاين بروبليم نعاود نيكزيكوتي. كاين لو بروبليم par exemple je vais faire 28. Imaginez عندي plusieurs variables, donc عندي l'âge utilisateur, nom utilisateur, le poids de l'utilisateur, la longueur de l'utilisateur, c'est-à-dire القائمة تاعو. Donc هنا ما نقدرش نعرف واش من الفاريابل اللي راني فيه، راه كلش هنا اون نوار، je sais pas où je suis. Ça, qu'est-ce que je vais faire? Je vais faire un petit message avant le numéro هذايا pour indiquer qu'on a في الفاريابل الفلاني. Donc par exemple نكتب هنايا ندير ميساج سي اوت ونحط هنايا واش معناها نحط الميساج تاعي باش يبين لي واش راه جاي. نحط هنا باغ اكزومبل نكتب اج اوسوا وندير اسباس باش ما يتلاصقش لاج يوتيزاتور مع لا فالور اللي عندنا داخله. جو اكزيكوتي
اج هذيك اج وسوا elle est un peu plus pratique par rapport لواش كنا من قبل. دونك نكتب اج وسوا غادي كنيوتي الكيورسور ندخل هنايا باسون 28. اوكي سا مارش. داكور دار هذه بوغ لو براتيك. بون الا ما درتش هنا ليسباس هذايا باغ اكزومبل نعاود نكزيكوتي واش يصرى يخرج لاصق اج 28 كلش لاصق. داكور كلش لاصق. il faut mieux laisser un espace avant d'entrer la valeur. نعاود نخلي l'espace. Bon, je vais déclarer une autre variable qui s'appelle de type string, qui s'appelle nom utilisateur. Utilisateur. Point virgule. Ça, maintenant, qu'est-ce que je vais faire? نفس الشيء. نعاود نقرا نعاود ندخل au clavier la valeur تاعو شحال. دونك واش ندير سي ان نكتب هنايا age nom utilisateur. Non utilisateur point virgule. C'est bon. نفس الشيء دوك باش قادر عندي بليزيور نون قادر عندي بليزيور شوز نقبلها ندير ميساج ونحط لي سي اوت نقول بلي هذا بوان فيرغيل ونحط هنايا نقول هذا لو نون او سوا اسباس. جو في اكزيكوتي مانتنون لاج 29 ans par exemple le nom Mohamed. C'est bon. Voilà. On remarque une chose très importante. On remarque qu'il installe le CIN. Il fait automatiquement sauter la ligne pour la deuxième CIN. Pour la deuxième ligne. Mohamed ما جاتش la même ligne avec 29. ما جي même ligne. parce que في السين كاين ديجا end line داخل في قلبها انكوربوري. une fois تستعمل السين قبل يصوتي لك لا لين. بصح في السي اوت لا. اذا حبيت تصوتي لا لين في السي اوت لازم انت تقول له بلي يستعمل end line. داكور. هذه هي لا ديفيرونس. Bon, maintenant, je vais essayer d'afficher les informations اللي دخلناهم في الكلافي. أنا دخلت 29 هنايا، دخلت une valeur هنا في لاج utilisateur، دخلت au clavier نفس الشيء النون d'utilisateur في la variable هذه. Maintenant, je vais afficher tous. C'est out. واش ندير هنايا؟ votre nom et ندير espace. ومن بعد نحط لا variable تاع النون utilisateur. C'est bon. نفس الشيء بوان فيرغيل نفس الشيء سي اوت واحدة أخرى سي اوت فوتر اج اي ومن بعد نحطو هنايا اج utilisateur نربط اج utilisateur avec بوان فيرغيل كونترول سي كونترول في بوان فيرغيل. Je vais afficher, je vais exécuter la deuxième fois. L'âge 26, le nom Mohamed. Entrez, votre nom est Mohamed, votre âge est 26. راه كلش لاصقة باسكو هنايا علاش؟ باسكو هنا مبخليش اسباس. ندير اسباس هنا وندير اسباس هنايا pour séparer entre les messages اللي راني نكتب فيهم ولي فاريابل. الفاريابل هي 26 والفاريابل محمد. داكور. صح جو في اكزيكوتي لاج شحال 26 و لو نون محمد. داكور. votre nom est محمد votre âge est 26. هنا on remarque une chose, on remarque que في البروغرام راني كاتب deux lignes différentes. داكور. وفي الافيشاج عطاني une seule ligne. داكور. صح بور صوتي لا لين اللي حبيت يخرج لي لا ميم فورما اللي كيما كتبتها في البروغرام هنا لازمني ندير اند لاين هكذا اند لاين اند مع بوان فيرغول باش يصوتي لا لين في الدوزيام. هذيك جو في فيرمي هذا ونعاود نجيكوتي. داكور. لاج 26 لو نون محمد. هذيك فوتر نو اي محمد فوتر اج 26. سي بون. صح مثلا اذا حبيت نكتبهم سيغ ميم لين كيما من قبل نحي غير اند لاين هذه نحي اند لاين. و جو بو ميم سوبريمي سي اوت هذه نحي سي اوت ونحي بوان فيرغول معاها وندير هكذا برك. هذا ما كان لا ديفيرونس. c'est-à-dire في سي اوت وحده elle peut afficher plusieurs messages à la fois d'accord et plusieurs variables à la fois.
لا سيباراسيون بيناتهم باش تكون بلي شيفرون هذوما بلي شيفرون اللي هما دو فوا انفيريور في السي اوت دو فوا انفيريور في السي اوت دو فوا سوبيريور في السي ان داكور سي ان هنا اون روماركي شوز الا كان عندنا لي شيفرون سدير رايحين فير لا غوش سدير تاع السي اوت لازم كامل يكونوا رايحين فير لا غوش فير لا غوش واذا كانوا تاع السي ان لازم يكونوا كامل رايحين فير لو دروات كاين واحد يقول لي نو وهذه لا لين كيفاش هذه لا لين فيها شيفرون فيغ لا غوش ودي شيفرون فيغ الدروات هنايا باسكو كاين بوان فيرغول هذه الكومبيلاتور يعتبرها دو لين ما يعتبرهاش لين واحده بصح كيما يكونوش كاينين لي بوان فيرغول في الوسط اون بو سوا écrire سي اوت برك ولا سي ان برك داكور صح ماتنو جو في اكزيكوتي هذه كي يكون عندنا اون سول كوموند فيها بليزيور ميساج و بليزيور فاريابل هايليك Votre âge est 25 ans, par exemple, le nom Mohamed. Votre nom est Mohamed, votre âge est 25 ans. C'est bon صح ماهمش الترتيب احنا قرينا 25 ans هي الاولى ومن بعد كانت محمد دخلنا او كلافي فلافيشاج مايهمش شكون نبدا بمحمد فوتر نو قبل ومن بعد كانت لاج ولا نعاود ندير فوتر اج اي 25 ans فوتر نو محمد مايهمش هذه هنا سا ديبو ليستيتيك تاع لو ميساج اللي تحاول تافيشيه صح مازال عندنا مشكل هنايا شوف عندنا مشكل جو في اكزيكوتي la deuxième fois, âge 36 ans par exemple, le nom par exemple composé, par exemple فيه nom prénom, ou là فيه de toute façon espace, c'est-à-dire le nom تاعك composé Mohamed Sherif, Mohamed Hussein, ou là par exemple le nom prénom, full name, par exemple Mohamed Sherif. Entrée. Donc votre nom est Mohamed. Votre nom est Mohamed ou Sherif ما طاهناش parce que là il a ignoré tout ce qui est après l'espace هذا. Tout ce qui est après l'espace ما كتبوش. عطانا غير لو بروميي مو بعد فوتر اج اي 36 هذه هذا المشكل في هذه الحاله عندها اون سوليسيون لا سوليسيون تاعها سي كوا سي كو بعد لا ديكلاراسيون قبل ما تقرا قبل السي ان قبل ما تقرا لو مو كومبوزي تاعك باسكو البروبليم راه هنا في السي ان ما قراش ابخي ليسباس ماشي في لافيشاج في لا ليكتور كاسكو فا فير اون فا فير سي ان بوان اغنور هذه واش دير لا فونكسيون هذه هذه elle permet d'ignorer toutes les opérations تاع السي ان اللي صراو من قبل اللي هما هنا صرات هنايا داكور يعاود يفيدي لنا سي ان يفيديها لنا و en plus de ça on va pas utiliser CN directement on va utiliser une fonction qui s'appelle getLine هذه la fonction getLine entre parenthèses نحطو deux parenthèses و نديرو virgule getLine هذه elle est définie في la bibliothèque نزيدو une bibliothèque qui s'appelle string include string هذه لا بيبليوتيك string ماشي string on va voilà في لا بيبليوتيك string عندها plusieurs fonctions incorporées في قلبها plusieurs fonctions prédéfinies maintenant parmi les fonctions كاين getLine هذه getLine واش دير حطوا getLine حطوا لا فونكسيون تافيشاج اللي هي سي ان فيرغول فاريابل ا افيش داكور ونغلقوا البارونتيز نديرو بوان فيرغول دونك getLine هذه كون ما نديروش include string ça dépend دي فوا تخدم في كالكو كومبيلاتور دي فوا ما تخدمش في كالكو كومبيلاتور دونك احنا بور ايفيتي لو بروبليم نحطو توجور include string هذه بيبليوتيك تاع بور تريتمون دو تكست ونستعملو getLine تاعنا داكور دونك هنا qu'est-ce qu'elle va faire la fonction elle va nous donner toute la ligne que ce soit فيها espace فيها virgule فيها deux mots composés 3 4 فيها des lettres فيها des chiffres ainsi de suite عطينا كلش je vais exécuter maintenant. Voilà, l'âge, par exemple, 35. Le nom, Mohamed Sherif. Voilà, donc votre nom est Mohamed Sherif. Votre âge est 35. 35. احنا ما تخصنا هنايا 35 ans. normalement نزيدو فيها l'extension تاع l'année. هنا نكتبها. Votre âge est نزيد هنا نزيد par exemple هكذا. دير ميساج باللي ANS 10 ans 15 ans 28 ans end line non virgule je vais exécuter نعاود شو هذه c'est une technique d'esthétique 26 ou le nom Mohamed Hussein par exemple Hussein
Votre nom est Mohamed Houssam et votre âge est 26 ans. نزلت انس هنايا. J'ai ajouté انس اللي هي هذه. C'est un message باش يعطينا الوحدة، وحدة القياس، سي لاني. داكور. هذا ما كان. Donc voilà، هذا هو le type numéro 2. On peut même faire en plus، هذه 2 fois point virgule، واحدة برك. On peut même, par exemple, je peux même déclarer un autre variable qui s'appelle de type char. Par exemple, je vais déclarer un nom qui s'appelle zone. Zone, par exemple, هذا تابع l'adresse. Par exemple, عندك تكون في la zone A, la zone B, la zone C. Je peux même lire la zone, par exemple، نفس الشيء نقعد نكتب هذه بدل variable. CTRL C، CTRL V، ونحط هنا zone. Je vais lire بالكلافي la zone. C'est une zone. C'est une zone. في هذه الحالة لو مو تاع الفاريابل، لو نون تاع الفاريابل ماهوش كومبوزي، راه ان مو سامبل. كي يكون عندنا مو كومبوزي، لو بروميي كومونس باغ ان مينيسكيل، لو دوزيام كومونس باغ ان ماجيسكيل، ومن بعد يعاود يكمل المينيسكيل بوغ ديتيرميني لي سيلاب. هذا ماكان بوغ لا ميور ليكتور. صح. جو في ومن بعد نعاود نفس الشيء، نعاود نافيشيه سي اوت. سي اوت باغ اكزومبل فوتر زون، زون اللي هي فوتر زون اي دو بوان اسباس، ونعاود ندير هنايا نحط لا فاريابل تاعنا زون. داكور. بوان فيرغيل اند لاين بوان فيرغيل. اوكي. جو في اكزيكوتي. هنا طلعنا ايرور. وشنو هو الايرور؟ الايرور فوتر زون واش قال لك؟ الايرور اند was not declared. اند ما نعرفش اند، لازم اند لاين. اند حاجه واحده اخرى. داكور. سيتي فونكسيون اند لاين. اند لاين. Ça maintenant âge par exemple 35 ans, donne le nom Mohamed. Mohamed Sherif. Votre nom Mohamed Sherif, votre âge 35 ans. La zone, يعطينا الكورسور اللي اون ترا دو كلينوتي. معناها نزيد ندخلوا لا زون باغ اكزومبل. سي ان تيب دو كاركتير لازم ندخلوا كاركتير، ما ندخلوش مو كبير. لا دخلنا مو كبير يدي لو بروميي كاركتير. داكور. ندخلوا باغ اكزومبل لا زون ا. اونتري فوت زون اي ا. زون باغ اكزومبل لا زون تاع لادريس. داكور. اوكي. جينيرالمون لا زون هذه نستعملوها في لندن وفي امريكان، ماشي دو سويت في لي زادريس. صح. مانتنون ايماجيني بلا زون مانيش حندخلها او كلافي، معناها لا زون يكون ديجا انيسياليزي. جو في انيسياليزي ان فاريابل دو تيب char. الانيسياليزاسيون تاعو تكون اونتر دو غيومي ني با دوبلي، لازم نكونوا على بالنا بها. دونك نحطو باغ اكزومبل ا. داكور. لي غيومي تاع الانيسياليزاسيون تاع char pour les variables de type char يكونوا دي غيومي ني با دوبلي. يكون عندنا variable de type string لي غيومي يكونوا دوبلي. داكور. string معناها بليزيور كاركتير لاصقين، و char معناها كاركتير واحد. الا درنا دو كاركتير ما يمشيش، يدي غير البريمي كاركتير برك، باسكو التيب تاعو char ما يفوتش 8 بيت. داكور. ما يفوتش 8 بيت. جو في اكزيكوتي. دونك هنا لاج باغ اكزومبل 45 نطلعو شويه. لو نون محمد شريف majuscule. Votre nom est Mohamed Sherif, votre âge 45 ans, votre zone est A. هنا A ماغري ما دخلناش اوكلافية، باسكو elle est déjà initialisée هنايا. دونك إلا كان ما عندناش لا فالور انيسياليزي لازم نقراوها اوكلافي. إلا كان عندنا فالور انيسياليزي ومن بعد عندنا ان تريتمون ومن بعد عاود ندخلو اوكلافي، سا مارش تاني. سا ديبون لو بوزوان تاعنا. داكور. دونك هذا هو لو تيب نيميرو 2. دونك il faut faire quoi? Il faut faire lire d'autres types de variables qui est le type par exemple le type تاع double. عاد نشوف الكود تاعنا. طلع لي الكود. شوف الكود تاعي. كاين بليزيور دوطخ تيب ما درناهمش، نخليوه لكم. باغ اكزومبل التيب تاع انت درناه. التيب تاع دبل كيفاش نينيسياليزيو. الانيسياليزاسيون سوا اون فا فيغ دو بارونتيز او بيان اون فا فيغ غو. كاين تيب اخر تيب دو بوليان اللي فيه يا اما ترو يا اما فولس. كاين واش ما لازم هذا. وكاين انساينت انت ها دوت فاريابل. هاوليك التيب دي فاريابل نلقاهم هنا في الطابلو هذا. عندنا انساينت انت، عندنا الانت char بول دبل سترينج. حنا سترينج درناه، انت درناه، وchar درناه. مازال لكم البول. انساينت انت بصديق سي دي زونتي بوزيتيف او نول. تعطيلوش فالور نيجاتيف ما يديهاش ولا يخرج لك ايرور. داكور. ولا يدير لها فالور ابسولو يديها هو بوزيتيف. سيي وشوفوا.
est-ce que نعطي négatif يديها ويدير لها la valeur absolue est-ce que يعطينا erreur est-ce que n'accepte même pas ainsi de suite وعندنا type double c'est-à-dire type virgule a virgule معناها le type هذايا de type réel donc essayer de déclarer des variables essayer de lire au clavier essayer d'afficher à la fin d'accord هذا هو le contenu de la TP2 et donc bon courage merci